عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي چيو آهي ته دهشتگردن سان ڳالهيون نه ٿينديون، دهشتگردن سان 1000 سالن تائين وڙهڻ لاء تيار آهيون، 40 ڪلاڪن دوران 145 دهشتگرد مارجي ويا آهن، جن جا لاش اسان وٽ موجود آهن، گوادر ۾ پنجن عورتن ۽ ٽن معصوم ٻارڙن کي شهيد ڪيو ويو. نوشڪي هاڻي مڪمل طور تي ڪليئر آهي. ڪوئيٽا ۾ پريس ڪانفرنس ڪندي سرفراز بگٽي وڌيڪ چيو آهي ته بلوچستان ۾ ڪڏهن به طاقت جو استعمال ناهي ڪيو ويو، دهشتگردي کي محرومي سان ڳنڍڻ غلط آهي، هي قوميت جي نه پر دهشتگردي جي جنگ آهي جنهن کي شڪست ڏينداسين. بلوچستان ۾ 12 علائقن ۾ بئنڪن، پوليس، جيل ۽ گهرن تي حملا ۽ ڌماڪا، 15 اهلڪارن سميت 33 ڄڻا شهيد، 92 دهشتگرد مارجي ويا. ڪوئيٽا، پنجگور، گوادر، مستونگ، مڇ ۽ ٻين علائقن ۾ دهشتگردن جا حملا ناڪام بڻايا ويا. ٻن ڏينهن ۾ مارجي ويل دهشتگردن جو انگ 133 ٿي ويو. ٽي آپگهاتي بمبار به شامل. گوادر ۾ عورتن ۽ ٻارڙن کي شهيد ڪيو ويو. پاڪ فوج چيو آهي ته حملن جو مقصد عدم استحڪام پيدا ڪرڻ هو. ڪي پي ڪي جي وڏي وزير سهيل آفريدي چيو آهي ته دهشتگردي خلاف جنگ ۾ ڪي ڪمزوري يا شڪ جي گنجائش نه آهي، بلوچستان ۾ دهشتگردي رياست جي خودمختياري ۽ قومي سلامتي خلاف کليل اڳرائي آهي، حملن جي مذمت ڪيون ٿا. وزيراعليٰ ڪي پي ڪي وڌيڪ چيو آهي ته بلوچستان ۾ معصوم شهرين ۽ عورتن کي نشانو بڻائڻ بربريت آهي، پاڪستان پوري قوت سان دهشتگردي جو مقابلو ڪندو. آمريڪا جي وقتي سفير نيٽلي بيڪر پاران بلوچستان ۾ دهشتگرد حملن جي مذمت، نيٽلي بيڪر چيو آهي ته حملن جي ذميواري بي ايل اي قبول ڪئي آهي، آمريڪا بي ايل اي کي دهشتگرد تنظيم قرار ڏئي چڪو آهي. پنهنجي بيان ۾ نيٽلي بيڪر وڌيڪ چيو آهي ته آمريڪا پاڪستان جو ثابت قدم شراڪتدار آهي، آمريڪا طرفان دهشتگردي جي متاثر خاندانن ۽ متاثر ماڻهن سان دلي همدردي ۽ تعزيت جو اظهار ڪيون ٿا. سعودي عرب پاران به بلوچستان ۾ دهشتگرد حملن جي مذمت، سعودي عرب جي پرڏيهي وزارت چيو آهي ته پاڪستان ۾ دهشتگرد ڪاررواين تي ڳڻتي آهي. شهيد ذوالفقار علي ڀٽو جي ڦاهي عدالتي قتل هو، جسٽس محمد علي مظهر جو ڀٽو ڦاهي ريفرنس ۾ تفصيلي نوٽ جاري، 24 صفحن تي ٻڌل تفصيلي نوٽ ۾ اڳوڻي چيف جسٽس نسيم شاهه جي انٽرويو جو به حوالو. جسٽس محمد علي مظهر تفصيلي نوٽ ۾ چيو آهي ته اڳوڻي چيف جسٽس پاڻ اعتراف ڪيو ته ڀٽو ڦاهي ڪيس جو فيصلو دٻاء ۾ ڏنو ويو، ان ۾ ڪو شڪ ناهي ته اهو هڪ عدالتي قتل هو. جسٽس محمد علي مظهر وڌيڪ چيو آهي ته ڀٽو ڪيس جي ٻڌڻي ڪندڙ جج مبينا طور اپيل جي ٻڌڻي دوران ڪاوڙ ۾ هئا، جنهن سان آزاد ذهن سان فيصلي جو امڪان ختم ٿي ويو هو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان ڳالهيون جاري رکڻ چاهيون ٿا، ڏسنداسين ته ايران جي حوالي سان ڇا ڪري سگهجي ٿو، منصوبو اهو آهي ته ايران ڳالهيون ڪري ۽ اهي نتيجو ڏيندڙ هجن. هڪ انٽرويو ۾ ڊونلڊ ٽرمپ وڌيڪ چيو آهي ته سامونڊي ٻيڙو ايران طرف وڌي رهيو آهي، پنهنجي سياسي ارادن بابت اتحادين کي ناهي ٻڌائيندا. ڊيزل 11 رپيا 30 پئسا في ليٽر مهانگو، پيٽرول جو اگهه برقرار، حڪومت ايندڙ 15 ڏينهن لاء پيٽروليم شين جي نئين قيمتن جو اعلان ڪري ڇڏيو، اگهه ۾ واڌ بعد ڊيزل جو في ليٽر 268 رپيا 38 پئسن جو ٿي ويو، پيٽرول جو في ليٽر اگهه 253 رپيا 17 پئسا مقرر، نوٽيفڪيشن جاري.